بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون خيرپور کان ته خيرپور جي ڳوٺ وستڙا مان مبينا طور نوجوان ناري اغوا ٿي وئي آهي خبر جي حوالي سان اوهان کي آگاهه ڪري آيون يا بريڪنگ نيوز هڪ ڀيرو ٻيهر اوهان سان شيئر ڪندا هلون خيرپور کان ته خيرپور جي ڳوٺ وستڙا مان مبينا طور نوجوان ناري اغوا ٿي وئي آهي اين سي داخل ڪئي وئي آهي جوابدار برڪت ۽ سندس ڀاء الاهي بخش ناري فرزانه شاهه کي اغوا ڪري ويا آهن خبر جي حوالي سان اوهان کي آگاهه ڪري آهيون وارثن جو اهو چوڻ آهي خبر جي حوالي سان ناظرين اوهان کي هڪ ڀيرو ٻيهر آگاهه ڪندا هلون خيرپور جي ڳوٺ وستڙا مان مبينا طور نوجوان ناري اغوا ٿي وئي آهي جنهن جي اين سي داخل ڪرائي وئي آهي جوابدار برڪت ۽ سندس ڀاء الاهي بخش ناري فرزانه شاهه کي اغوا ڪري ويا آهن وارثن جو اهڙو موقف سامهون اچي پيو. خبر جي حوالي سان ناظرين اوهان کي آگاهه ڪري آيون خيرپور جي ڳوٺ وستڙا مان مبينا طور نوجوان ناري اغوا ٿي وئي آهي اين سي داخل ڪئي وئي آهي تفصيل معلوم ڪنداسين ڌرتي ٽي وي خيرپور جو رپورٽر علي اڪبر گوپانگ اسان سان لائين تي موجود آهي جي علي اڪبر اپڊيٽ ڪجو وڌيڪ ڇا تفصيل آهن. جي خيرپور لڳ احمد پور ٿاڻي جي حد ۾ نوجوان ناري مبينا اغوا ٿي وئي آهي ناري جي وارثن پاران ٻن جوابدارن خلاف اين سي داخل ڪرائي ورتي آهي ان سلسلي ۾ ٻڌايو پيو وڃي ته احمد پور ٿاڻي جي حد ڳوٺ وسڙا ۾ جوابدار نوجوان ناري فرزانه شاهه ۽ پٽ وزير علي شاهه کي مبينا اغوا ڪيو جنهن کان پوء ناري جي وارثن احمد پور ٿاڻي تي جوابدار الاهي بخش ۽ سندس ڀاء برڪت خلاف اين سي داخل ڪرائي ورتي آهي وارثن موقف اختيار ڪيو آهي ته ڄاڻايل جوابدار جيڪي آهن هٿيارن جي زور تي گهر ۾ گهڙي سندس ناري کي اغوا ڪيو ۽ گهر ۾ رکيل روڪ رقم سونا زيور به جيڪي آهن اهي به کڻي فرار ٿي ويا آهن انهن وارثن پاران مطالبو ڪيو آهي S S P Khairpur ۽ D I G Sukkur کان ته معاملي جو نوٽيس وٺي جوابدارن خلاف ڪيس داخل ڪري اسان سان انصاف فراهم ڪيو وڃي ۽ ناري بازياب ڪرائي وڃي جي. ناري کي بازياب ڪرايو وڃي وارثن اهو مطالبو ڪيو آهي علي اڪبر اپڊيٽ ڪرڻ لاء اوهان جي وڏي مهرباني.